اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل وسیم مشتاق ڈیلی لائف تے میں تہاݙا میزبان وسیم مشتاق۔ جی دوستو، امید کراں کہ تساں ٹھیک ہوسو، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ جی پیارے بھائی، اڄ کل ویسے ݙٹھا ونڄے سوشل میڈیا دا دور ہے، جݙݨ دا سوشل میڈیا دا دور ہے تے لوگ سارے اسلام کولے تھوڑا دور تھیندے ویندن۔ تے اڄ میں ہک زبردست ٻہوں پیارا ٹاپک گھن کے آیا اسلامی طور تے انفارمیشن دا۔ میں اسلامی ویڈیو دے حوالے نال کجھ اسلامی طور تے کجھ سوال پچھساں بھائی ہوݨی کولے۔ تے پہلے انہاں کولے معلوم کریسوں کہ انہاں دا ناں کیا ہے۔ ماشاءاللہ، اے پیارے معصوم بھائی ہن، چھوٹے جئے۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ ذرا زور نال الویسو سئیں۔ ناں کیا ہے تہاݙا؟ محمد اویس۔ ماشاءاللہ، اے اویس بھائی ہن تے انہاں نال تھوڑی گفتگو کریں۔ الحمدللہ، ݙیکھو کیا رد عمل ہے۔ جی بھرا، میں تہاݙے نال سوال پچھساں کجھ، جواب ݙیسو؟ او اسلامی سوال۔ ݙیسوں۔ مسلمان ہیوے نا؟ ماشاءاللہ۔ مسلمان ہیسے۔ چلو ماشاءاللہ۔ جی دوستو، میں سوال پچھدا پیاں ہݨ ساریں کولے پہلا پہلا جیڑھا سوال ہے، ٹھیک ہے، او میں او پچھدا پیاں کہ او کیڑھے نبی ہن جیڑھے 40 ݙینہواریں تک مچھلی دے پیٹ دے اندر رہ ڳئے ہن؟ جی دوستو، اگر تہاکوں جواب آندا ہووے تے تساں کمنٹ وچ ݙسا ݙیسو، لیکن اونویں ویسے وی جیڑھے جواب مل ویسی تہاکوں کنفرم تھی ویسی، اگر نہیں پتہ تاں۔ تے ہاں، کیڑھے نبی ہن او جیڑھے نا 40 ݙینہواریں تک مچھلی دے پیٹ دے اندر رہ ڳئے ہن؟ حضرت یونس علیہ السلام۔ ہاں جی دوستو، حضرت یونس علیہ السلام، حضرت یونس علیہ السلام نا؟ یونس علیہ السلام۔ ذرا زور نال الویسو، ٹھیک ہے۔ جی دوستو، ماشاءاللہ پہلا جواب تے بالکل ٹھیک ݙتے سی۔ تے ہݨ میں ݙوجھا سوال پچھساں۔ ݙوجھا سوال ساݙا اے ہے کہ او کیڑھے نبی ہن جیڑھے پہلے پہلے شروعات تے ہک ملک دے غلام بݨے ہن ملک اچ، بھلا بعد اچ ہوں ملک اچ ماشاءاللہ او شہنشاہ بادشاہ بݨ ڳئے ہن۔ تے تساں میکوں ݙسیسو، ہاں، او کیڑھے نبی ہن جیڑھے پہلے ہک ملک اچ غلام تے بعد اچ ہوں ملک اچ بادشاہ بݨ ڳئے ہن؟ حضرت یوسف علیہ السلام۔ جی ماشاءاللہ پیارے دوستو، جیویں تہاکوں پتہ ہے، اے وی جواب بالکل بھائی ہوݨی ٹھیک ݙتے، کیونکہ حضرت یوسف علیہ السلام پہلے مصر دے شہر، مصر دے ملک اچ پہلے او بݨے ہن، غلام بݨے ہن، کیونکہ انہیں کوں زلیخا خریدیا، مل گھدا، تے بعد اچ حضرت یوسف علیہ السلام او ملک دے شہنشاہ بادشاہ بݨ ڳئے ہن۔ جی دوستو، اے وی جواب زبردست۔ حالی تک تے ماشاءاللہ جواب ٻہوں کریکٹ ݙیندا آندے، لیکن اڳوں ݙیہدوں ہݨ اڳوں کیا جواب ݙیندے۔ اڳلا سوال پچھسوں کہ او کیڑھے نبی ہن جیندے وال کٹݨ واسطے سپیشل عرش توں فرشتہ آندا؟ حضرت آدم علیہ السلام۔ بالکل، ماشاءاللہ، ٻال کوں بہترین جواب ݙتے سی۔ حالی تک جیڑھے سوال پچھدے کھڑوں انہاں دا جواب بالکل ٹھیک۔ حضرت آدم علیہ السلام ہن تک انہیں دے وال کٹنگ کرݨ واسطے فرشتہ آندا ہا عرش توں سپیشل۔ اچھا، تے ہک ٻیا سوال، ٹھیک ہے دوستو، ہک ݙو ٻئے سوال پچھسوں تاکہ ٻال ہے، اینکوں اتنا انفارمیشن والا ہی ماشاءاللہ کافی ہے۔ تے میکوں اے ݙسیسو، او کیڑھے نبی ہن جیڑھے جانوریں نال تے جنات نال گفتگو کریندے ہن، انہاں دی زبان سمجھدے وی ہن، انہاں نال الویندے وی ہن؟ حضرت سلیمان علیہ السلام۔ ماشاءاللہ۔ جی دوستو، اے سوال دا جواب وی بالکل ٹھیک، حضرت سلیمان علیہ السلام ہن جیڑھے مطلب جنات دی زبان سمجھدے وی ہن تے انہاں نال گفتگو وی کریندے ہن، جانوریں نال وی۔ تے ہݨ لاسٹ تے آخری سوال، تے میں دوستو آخری سوال ساݙا اے ہے کہ او کیڑھا پتھر ہے، او کیڑھا پتھر ہے جیکوں مطلب بھا دے نال نیوݨ نال وی گرم نہیں تھیندا، مطلب آگ نال نیوݨ نال وی گرم نہیں تھیندا، او کیڑھا پتھر ہے؟ اچھا، تہاکوں آپشن ݙے ݙیندا ایندے وچ، آپشن۔ ہݨ تک آپشن کائنی ݙتا، ایندے وچ تھی سڳدے تھوڑا ٻہوں، کیونکہ نواں سوال ہے، میکوں آپ کوں پہلے پہلے شروع وچ کائنا آندا۔ تے اے ایندے وچ میں تہاکوں آپشن ݙیندا پیاں، ہک پہلا جیڑھا ہے موتی، ݙوجھا زمرد، تریجھا حجر اسود تے چوتھا عقیق۔ حجر اسود۔ جی ماشاءاللہ، بالکل ایں ٻال واسطے بالکل کلیپ ہووݨی چاہیدی ہے۔ ٻال چنڳے جواب ݙیندا پئے۔ الحمدللہ، ٻال دے چارے سوال کافی ہن۔ جی ماشاءاللہ، اے سارے واسطے باعث فخر ہے کہ الحمدللہ اے چھوٹا ٻال تھی کے ماشاءاللہ انہیں سارے اسلامی سوالیں دے سارے جواب ٹھیک ݙتے ہن۔ کیونکہ میں اگر تہاݙے کولے پچھاں کہ کمنٹ تساں جواب ݙیو، میں جواب نہ کراں۔ اکثرا سارے ناظرین ہن جیکوں ایں چیز دا علم نہ ہا۔ اچھا چلو، جیکوں علم نہ ہا تے ہݨ علم تھی ویسی۔ جی دوستو، میں ہک گزارش کریساں کہ یار، اڄ کل سوشل میڈیا دا جیڑھا دور ہے، لوگ یوٹیوب، ٹک ٹاک تے اوندے علاوہ کافی فحشات اچ گامزن ہن، مطلب برائی دے رستے تے چلدے پئن۔ میں انہیں کوں آکھساں کہ یار مہربانی کرو، اپݨے ٻالیں کوں سپورٹ کرو، اسلامی طور تے انہیں کوں قرآن پاک پڑھاؤ تے اسلامی انفارمیشن ݙتا کرو، تاکہ ہر ٻال اسلام دے بارے ڄاݨدا ہووے، اچھی طرح ڄاݨدا ہووے۔ کافی وݙے وݙے بندن، کافی ودن جیکوں اسلام دے بارے کوئی پتہ کینی۔ جی دوستو، میݙا کہیں دا دل آزاری کرݨ مقصد بالکل کائنا ہا، تے میں ہک پیاری جئی ویڈیو گھن کے آیا ہاں، پیارے جئے ٻال کوں ماشاءاللہ سامݨے شو کیتے، جئیں کلے تہاݙے سامݨے سوال پچھے تے ایں ماشاءاللہ ٻہوں ہی پیارے جواب ݙتن۔ جی دوستو، تے تساں ہی اپݨے ٻالیں کوں سپورٹ کرو تاکہ او قرآن پاک دی طرف گامزن تھیون، نماز پڑھن تے اسلامی طور طریقے سکھن تے یوٹیوب، ٹک ٹاک انہیں کلے دور کرݨ دی کوشش کرسو۔ ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو وچ، تب تک میکوں ݙیسو اجازت، والسلام۔